Bonjour بنات، ان شاء الله تكونوا بخير، جمعه مباركه. انا ça va الحمد لله. Alors mon mari سخف على الرفيس، قلت نديرهولو. J'ai oublié de vous filmer les étapes تاع الناس. Pour la recette درت 4 كيلات سميد وكيلا زيت، ومن بعد تحكموا تبسوه bien، genre لازم السميد تاعكم كامل يتقاس بالزيت هذاك، ومن بعد تزيدوا un tout petit peu شوية ماء. ما لازمش تجيكم une pâte، تجي كيما هكذا راكم تشوفوا هكا. Voilà، لازم تكون هكذا شاربه وتتفتف même temps، ما لازمش تجيكم comme une pâte معجنه. ومن بعد حطيته dans un moule وحطيته في نص، درت 1.5. وشوفوا السمك تاعو، ما لازمش يكون بزاف وما لازمش يكون شوية هكذا، باش كي يطيب لكم يطيب مليح. ولا هنا باه ما يجينيش plat درت un demi برك، comme vous voyez، genre تقدروا تتحكموا فيه. Donc هذه هي. انا دركا je vais le mettre au four يطيب. دوك نعت لكم la cuisson. انا ما نحبوش يكون بيض وما نحبوش يكون foncé، donc نص بنص. دوك يطيب نزيد نعت لكم la suite. Et vous mettez du sel aussi. كيفاش تجي؟ راه كملت طياب، راه جاي عسلي miel. كسرتو دركا شوية باه يبدا يبرد لي. لازم نرحيه، هو ماشي بارد وماشي سخون ثاني يغلي. Donc نرحيه في le robot ومن بعد نحط له شوية حليب. وتحبوا، bon انا ما نحبش نحط له سكر parce que كان يديروا حليب وسكر، moi j'aime pas، نحب ندير له الحليب برك، نخليه يشرب bien الحليب ومن بعد نحطو نفورو. Donc بنات كي تجيو تحطوه يطيب ما تنساوش تقصوه des carrés. انا نسيت ما صورت لكمش l'étape هذه حتى حطيته في le four باش تفكرتها. Donc قصوه، ودركا كيما تشوفوا راني شغل كسرتو كامل باه يبدا شوية برك يبرد لي ونحن نرحيه كيما قلت لكم. Voilà. عيني من المورقة. C'est bon، الرفيس تاعي راني رحيتو. Vérifiez برك بيديكم لا كان بقاو حبيبات هكذا نحيوهم. بكري كان bon بكري كاين اللي عندهم السيار، انا ما عنديش السيار باش نسيرو، donc ندير برك بيدي اللي نلقاهم هكذاك حبيبات نحيهم. كم دوكا نصبلو شوية حليب هكذا باش شتو كيما ديروا النعمة ولا la même chose، باش يشرب شوية، نخليه حتى يتنفخ، الحبات تتنفخ ونحسلو باللي شرب الحليب باش نحط نفورو في الكسكاس. Bon j'ai fait une petite quantité، حنا on est 4 وحبيت نبعث ل ma voisine، c'est pour ça درت شوية. كاين اللي يحب يخدم بزاف يخبيه في congélateur، انا نحبو ديما نديرو جديد ونحب نديرو le jour même، ماشي نطيب ونخبيه، انا نديرو هكذا بعد كل ما نديرو c'est la même chose. Donc voilà، là je vais vous laisser، نروح ن vérifier شنو بقاو حبيبات نحيهم de côté، ولا كان لقيت de gros morceaux نعاود نرحيهم ونعاود نرجع لكم. À tout à l'heure. Alors منولو c'est bon، ها هو الرفيس تاعي كيفاش جاني. J'ai vérifié بلي ما بقى فيه والو. Voilà، donc درك راح نصبلو شوية حليب. Donc هاني واش راني هازه، je sais pas قداش exactement ندير، كيما نقولوا كيما تقول ام وليد عينك يا ميزان. On va voir ensemble. Donc ديرو كيما ديرو les pâtes، c'est la même chose. كاين البنات يديروا له السكر الحليب يحليوه باش يجيهم حلو. انا je trouve que la combine تاع le miel والزبده déjà assez calorique، و le miel déjà يحليه، donc ومن بعد نزيدو نحطو le sucre glace à la fin. Donc je préfère ما نديروش الحلاوة برك، نخليه هكذا هكذاك وخرجت معايا. شوفوا قد شنو نهضر لكم عليها. Voilà، شوفوا ها هكذا بدا يتشرب الحليب. نزيد un tout petit peu، ما تخافوش لي فيه ما يعجنش، عارفوا برك باش تخدموا. ها هو voilà، وكي تمسوه تحسوا باللي ما بقاش ناشف، parce que كي يكونوا هادوما les trucs les pâtes يكونوا راح لي le mot، كي يكونوا les pâtes c'est des pâtes، ça reste معجنات. كي تكون مزيته بزاف، مبسه بزاف، مبسه مزيته، تلقيها تجي ناشفة حرشه، mais كي تزيدي لها هكذا الحليب، voilà. شوفوا، كاين اللي يحب يحط الماء ورد دركا، moi non، moi je préfère vraiment laisser الماء ورد pour tout à l'heure. Désolée، قلت لكم نحب نخلي الماء ورد pour tout à l'heure. Donc هذا مازال ناقص شويه. راكم شفتوني درت هذا حتى لهنا ومازال ناقص حتى لهاد le trait، مازال ناقص. Donc je vais rajouter un tout petit peu، نزيد شوية ونشوف aussi ونخليه يشربو bien bien bien. مازال ناقص، voilà. درك نزيدلو ونخليه يريح واحد 5 minutes ولا même pas، le temps اللي يشرب لي bien ونبدا نفور فيه. Voilà les filles، 4 كيلات، 4 كيلات دقيق، كيلا زيت، un peu de sel، n'oubliez pas le sel، شوية ملح parce que sinon يجيكم سامط. Voilà، هذه هي. تحطوه يطيب au four. La couleur هذه المليحه تاع الرفيس، c'est entre هكا عسلي miel، ماشي foncé وماشي بيض. بيض aussi c'est pas joli. Vous faites كاس كيما هكذا وربع ونص، كاس ونص، pardon، كاس، un verre et demi، ماشي كاس الكبار، هادو les petits، كاس ونص. هذا وين حسيتو بدا يتشرب، وشوفوا كيفاش كيما درنا له الحليب، كيفاش زاد le volume. شفتوا، ça commence à devenir plus كيما les pâtes كامل. وكان en tout cas، شوفوا les filles، خليوه يريح، خليوه يشرب، وما لازمش تعجنوا هكذا. Voilà، لعب غير بيديكم هكذا، صباعتيكم كيما يقولوا، avec vos doigts vous faites ça. انا عجبتني، en tout cas جاتني لعبه. Je vous ai dit ديروا له هكذا برك وخليوه دركا، خليوه 5 minutes. هاو الماء تاعي قاعد يغلي، ومن بعد نحطو في الكسكاس ويبدا يفور. Voilà، à tout à l'heure. راهو شاح، راكم تشوفوا. Donc هكا نقدر نفورو. كون فورتو مع درتلو الحليب كون يدير يعجن لنا، يعجن. Donc là on est tranquille. زيدو حلوة مليح ومن بعد نحطو في الكسكاس. Alors ندير التفويره الاولى البنات، ومن بعد التفويره، pardon، الثانيه، تما اللي نحط له ماء ورد. حنا les Constantinois معروفين، bon je sais pas est-ce que يديروا هادي partout en Algérie، mais انا على بالي في قسنطينه حنا نديرو بزاف التقطار ونقطرو، وهذه كانت عادة ديرها ماما مع ma grand-mère و ma tante. نتلايمو في دارنا، في دار ماما، ونديرو نقطرو الورد والزهر وكامل في الربيع. Mais دوكا ma grand-mère elle est un peu malade، ما بقيناش نديروها. En tout cas نديرو نكومونديها عند ma tante، donc ma tante ديرو ونكومونديها عليها. وديما ما كانش دار في قسنطينه ما عندهمش الماء والزهر، ماء ورد وماء زهر في leur maison. Donc voilà، هذه هي. كيما نتوما ديروا البراج، je sais pas، قولوا لي en commentaire على كان نتوما ثاني ديروا الورد ولا non، في الولاية تاعكم، واش من الولاية est-ce que ديروه. Voilà، sinon البنات اللي يديروا الماء ورد تاع البيع هذاك ما يجيش concentré بزاف. اللي يسكنوا en Europe، يسكنوا خارج الجزائر، يلقاوه concentré، mais في الجزائر ما تلقاوش. نقدر ننصحكم البنات اللي ما عندهمش الماء ورد مقطر، كيما قلت لكم انا درت كاس هذاك صغيره، كاس ونص حليب، نتوما ديروا كاس حليب ونص ورد، وديروه في la première fois، genre ديروه la première fois وزيد la deuxième fois زيدو ديروا ورد، comme ça يحكم لكم encore mieux. اللي عندهم الورد مقطر ديروا الحليب عادي، و la deuxième fois اللي ديروا له الورد. Donc voilà، ها الكسكاس تاعي. انا عندي كسكاس كبير parce que كنت ديما نعرض ma famille، ma belle-famille، donc شريت في les vendredis و les week-ends، donc شريت هذاك الكسكاس الكبير. اللي عندها صغير تقسم en deux، هذا الرفيس تقسمو en deux، تفورو على deux، genre en deux fois، en deux parties. Donc هذه هي. انا دوك نحطو ونعاود نرجع لكم. راكم تشوفوها بدا يطلع بعد الفار، نحط له القطار، نقص عليه. Voilà، نقص عليه برك باش ما يتحرقليش على les côtés، parce que ردوا بالكم كي تكون نار قوية يتحرق لكم من على les côtés. Donc انا راح نقص عليه ونخليه يدير التفويره الاولى، ومن بعد نعاود نحطو في الكسكاس، نحط له شوية ورد ونزيد نحطو التفويره الثانيه. Voilà، هذه هي. À tout à l'heure. ندير البخور كل جمعه، نحب ندير ريحته، تعجبني بزاف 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 في الدار. هذه شريتها من دبي، في les marchés تاع دبي تلقاهم، ils sont pas chers. وشريت البخور تاني من دبي، وهذه هي. الجزائر كاينين mais d'autres formes. Donc voilà. اما البخور شريته من دبي aussi. Pour la senteur, c'est du jasmin blanc. ما بقاليش منه بزاف malheureusement. نحب ريحه grave هايلة في الدار. ودركا نحط معاها سورة الكهف ونروح نكمل الرفيس تاعي. Sinon حابين نهضر لكم على ce que je fais en général بالجمعه. Je me change, je m'habille. كيما دوكا لبست une robe هادي avec une ceinture, elle vient de ma collection. J'ai fait une petite coiffure, j'ai fait un rouge à lèvres parce que c'est هذا هو النهار الوحيد اللي نقعدو فيه en famille ونتغداو كامل. Donc ديما j'essaye toujours d'être, je me fais belle pour ma famille و même بناتي نلبس لهم ونعدل لهم bien و je dresse ma table aussi. Donc هذه هي. ما تنساوش تهلاو في روحكم وفي العائلة تاعكم، que ce soit تكوني متزوجة ولا مش متزوجه. Le vendredi, c'est sacré pour moi et pour ma famille، غير الا كان ظروف ولا كنا مرض، لا غالب. Mais en général كي نكونوا en bonne santé تلقاونا ديما on s'habille bien، نديرو ريحه مليحه، bon parfum, et puis pour faire هذيك l'ambiance تاع العائله. Voilà, donc ما تنساوش، je vous fais de gros bisous ونروح دوكا نرجع لطيابي. قال المليح زين الصغار حسن المرام. سمحوا لي في عمالكم، كنت قاعدة pour ما نفيلمي وكامل وانا ما فيلميت ما والو. En tout cas قلت لكم باللي حطيت هذا فيه الورد vrai اها، وانا بديت ندير، صبيت شوية و vu qu'il est chaud، سخون يغلي، انا ما نقدرش. كاين اللي يحملو، انا ما نحملش. Donc ندير بهذه برك. شوفوا واش ندير، هكذا نبسطها شوية ومن بعد نضربها باش ما تعجنيش. ولا كان تلقاو هذوك les petites boules بداو يتفرماو، حلوهم هكذا ومن بعد ولاو ديروا ب la cuillère. دوكا حتى يولي شوية دافي باش نقدر نقيسو. Je pense que مازال شويه، مازال شويه، donc نزيد له شوية ورد. Voilà، درت نص فنجان هذا ولا presque فنجان، غير شويه. غندير لكم كيما جماعة اللي يديروا les recettes، تقول لك عينك هي ميزانك. انا je déteste ce genre de vidéos parce que ديما ما نلقاش روحي، mais نتوما دوك مع بعضنا حتى نلقاو la texture اللي رانا حابينها. هذه هي، حتى تحسوا له بلي شرب شوية ورد. الريحة شنو نقول لكم، ولا اروع، ça sent super méga bon, surtout العباد اللي يحبوا الورد، vous allez surkiffer. Donc هذه هي. انا ma grand-mère من واد زناتي كانت دير لنا الرفيس هذا وشي يديروه بالغرس، je pense تاع قالما aussi, il est trop trop bon aussi. Donc هذه هي، normalement بدا يبرد. دوك نكمل نحلو بيدي ومن بعد نزيد نحطو يفور تفويره ثانية، وهذاك هو le temps اللي يتفور في التفويره ثانية نحط زبدة وعسل، ندوب الزبدة شوية ومن بعد نرمي لها العسل ونوجد الجوز تاعي اللي نزين به. حنا ce qu'on fait، الجوز نهزو une partie نرحيوها ونحطها avec du sucre glace، وكاينه une deuxième هذوك اللي نديكوريو بهم. Donc كي نحطها في sucre glace، كي نحط ولا الصحن تاعنا تاع الجو، علاش نفهمكم؟ Parce que عم بالي من بعد ما يبانش. Donc كي نحط الرفيس تاعي نحط هذاك الجوز و le sucre glace، خلطهم bien، نحطهم ومن بعد je décore avec du beurre والجوز. Voilà، هي parce que نخاف ننسى ما نفيلمي لكم une étape ولا يزربني الحال ما نقدرش نفيلميها لكم. Donc نفهمكم كلش هكذا. Après كي تشوفوا la vidéo, vous allez comprendre. شوفوا هكذاك وخرجوا لي زوج حبات، زوج كعيبرات ماهمش مرحيين مليح. كنكمل بيدي و voilà. شوفوا اللي عندها الكسكاس، plutôt اللي عندها السياره، vous allez راكم حين تمنعوا من هاد l'étape. Donc هادي هي. بالك نقول ماما تشري لي واحده، انا je ما نعرف لهمش مليح، ما باليش تاع واش كل واحد، parce que السيار كل واحد و chaque trou عنده معنى تاعو، كل واحد و les dimensions كل. Donc انا je demande à ma mère تشري لي واحد هكذا نعود ندير به directement. Voilà, donc هذه هي. نكمل نفرز الحالة هنا ونعاود. بين الصغار حسن المرام. Alors là, je vais mettre هادي du beurre، زبدة تاع la Star تعجبني بزاف. Pour le miel راح ندير تاع بن عبد الرحمن. Je sais pas الا كان كاين في les autres ولا en tout cas تلقاو في les grandes surfaces. Donc je vais commencer d'abord. العاشقة أبها تغيب بالله الخطاب. Même العسل تاعي راهو جامد، دوك نحط نستعمل دوب ونعرف. J'ai pris 4 bonnes cuillères تاع عسل. Après vous allez goûter et voir est-ce que تزيدوا ولا non. ما لازمش العسل تاعكم يولي يغلي. Les filles de Constantine, normalement تعرفوا مخ الشيخ. Alors مخ الشيخ c'était بابا يموت عليها، c'était تاع les grands-parents تاعنا يديروها. مازالت ما دارتليش العسل مليح. شوفوا ديروا وذوقوا. Après لا كان جاتكم la quantité شوية vous rajoutez، لا كان جات je préfère ندير بشوية نزيد que voilà. شوفوا mon mélange ندوركم. راني درتها شوية جامدة داغيه ومازال شوية عسل. Le temps اللي نكمل التفويره carrément تاع mon الرفيس تاعي، من بعد نحطو ونصب عليه هذه، نعاود نسخنها شوية هكا ما تتحرقليش، ولا كان جاتني قليله je rajoute aussi. Donc vaut mieux ديرو بشوية وتزيدو que ديرو بزاف. Sinon pour le goût الحلاوة vraiment c'est selon votre goût، نتوما ذوقوا. انا درتها كم شفتوني وحده غير ربع زبدة، 4 bonnes cuillères genre معمرين بال bien وراهو جامد. Donc انا درت 2.5، وانتوما كي يجيكم العسل تاعكم ماشي جامد ديروا 4، لا كان جامد كيما تاعي ديروا 2 bonnes cuillères. Voilà. Donc هادي نحطها de côté le temps اللي يكمل الرفيس تاعي، ومن بعد نعاود نحطها pardon à feu doux. هادي à feu doux باش نكمل نسخنها وندوب مليح الزبدة تاعي والعسل bien بلا ما نحرقهم، ومن بعد نحطهم فوق الرفيس. Voilà. راني فين تهزو حبات كيما هكذا ملاح يكونوا la forme تاعهم كاملة، هادو ديكوري بهم، وتهزو une petite quantité تحكمو ترحيوها sous forme d'une poudre، ومن بعد تخلطوها مع le sucre glace هكذا au moment de servir. هكا في le moment اللي يحبوا يزيدوا فيه du sucre glace باش ما يجيش وحده، يجي plus riche وهكذا يجي plus bon، يكون فيه déjà الجوز مرحي sous forme d'une poudre. Voilà. Donc هادي je sais pas est-ce que الناس كامل يديروها ولا non، mais ma mère ديرهولنا هكذا، حنا on surkiffe. D'ailleurs ديما كي يبقى، d'ailleurs كيما يبقى هذاك le sucre glace في la fin كنا نوليو ناكلو فيه وحده تاع يجي بنين مع الجوز. العاشية أنا تغيب داير الخطاب. قلبي شوقان. Voici ma recette تاع الرفيس. J'espère تكون عجبتكم. Il se prend avec le petit lait, اللبن pour celles qui connaissent pas. و اللي يحب له يزيد له le sucre, vous pouvez rajouter du sucre. هذا كيما نعتو لكم ديروا هكذا يجيكم plus bon. ديروا له خليط تاع جوز و sucre glace, ça va être plus bon et plus riche. Donc نقول لكم صحتكم. J'espère تكون la recette عجبتكم و à très vite.